اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست، سب بھائی، سب ویور خیریت نال ہو رہے دوستو۔ ماشاءاللہ چوٹی تہاڈے واسطے لے کے آئے دوستو، امید ہے تہانوں پسند بھی آوے دی۔ بہت سونا جانور ہے علی، سونے علی دوستو، تقریباً ہفتہ یا 7-8 دن انہیں لے جانے، کھلے لباس دی، کھلے چڈے دی، کھلی ہڈیاں دی، باقی پتلی چمڑی دی۔ ماشاء اللہ دوستو، تہاڈے سامنے ویکھ لو، تے سونا جانور ہے۔ اللہ پاک زندگی زندگی کرے، تھان چڈا وہ دیکھو دوستو۔ کل آئی سی ویڈیو آئی، چلو میں کہ دوستوں نے تھان دیکھو، موٹ موٹ تھان سوں، تے سونا لباس سوں۔ ماشاء اللہ دوستو، دوستو ہے ضلع سرگودا، تھانہ جاوریاں، چاکا یاد پور، چوٹی کھلی جی، آئی صاحب دے ڈیرے تے، آئی صاحب تے فارم تے۔ باقی دوستو لینے دینے نصیب نے، سودے نصیباں دے، مقدراں دے، لیکن جانور سونے دوستو۔ یہ جی ڈیمانڈ ہے وہ 2 لاکھ روپے ہے، کسی دوست نوں، کسی بھائی نوں پسند ہوئے دے، مطلب دی ہوئے، وہ رابطہ کر سکتا ہے۔ نمبر سکرین تے چل رہے ہیں، واٹس ایپ، ایمو بنے ہیں، ڈسکرپشن وچ بھی دوستو نمبر ہوندے نے۔ تے ماشاء اللہ دوستو، انشاءاللہ لی اس تو زیادہ چڈا بنائے دی، لباس بنائے دی، تھانڈ وکھو وکھ سو تھونا۔ دوستو مزید معلومات واسطے تسی انہاں نمبراں تے رابطہ کر سکدے ہو۔ انشاءاللہ دوستو تہاڈا جانور پسند آوے گا۔ ایسے تو علاوہ دوستو، دو گاواں باہر دی آئی ہیں، امپورٹڈ جرسی فریزن کراس، وہ بھی تہن دکھا دے، وہ تے مطلب دیا نے۔ ماشاء اللہ بہت اعلیٰ وی آئی پی گاواں نے، تھوڑی دیر تک انہوں دی ویڈیو میں انشاءاللہ اپلوڈ کرنا دوستو۔ اور کسی دوست میں چوٹی پسند ہوئے تو رابطہ کر سکتا ہے۔ یہ تو علاوہ بھی 3-4 گاواں آئی صاحب کو کھڑی ہیں، کسی دوست، کسی بھائی نو چاہیے، انہوں نے رابطہ کر سکتا ہے۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ رابطہ رہے گا، گپ شپ ہوتی رہے گی۔ میں دوسری ویڈیو ایک اور بھی اپلوڈ کرنی انشاءاللہ میں کراں گا، تہن دکھاؤں گا جانور جڑیاں باہر دیا گاواں آئی ہیں۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ، دعاواں یاد رکھیو، اپنا خیال رکھیو، فی امان اللہ جی۔